ذعذع نسيم البراد ولاه بالقيض راح، وفكيت عن عزبة المكشات صندوقها، توي تنعوشت والخاطر هدى واستراح، من ضيق توي يطلق محكم سبوقها. انا ازهموني اللي شفتوا سنة البرق لاح، وقولوا جديد القصايد وين طاروقها. يلا بغيثن اللي منا على الارض طاح، من هالشغايا تسيل وتكثر فتوقها، ديمن حقوقه يسبب للنفوس انشراح، يعم كل الديار وينهمر فوقها. وعقب شهر بالخضار الارض تلبس وشاح، واسعار الاعلاف ترخص ويهبط سوقها. كملي وانا من ضغوطات الحياة بكفاح، والروح صوب الشمال يتلها شوقها. دار لها يشفقون مدلهين الشناح، لحان وقت الربيع وطال زملوقها. ابي فياض يدعبها نسيم الصباح، بنت نفلها علاج الروح عن عوقها. اللي تمشيت فيها طبت والهم زاح، والنفس تسعد وتدله ويهنا ذوقها.